السلام عليكم، أهلا وسهلا بكم على قناة سفينة قلب العلم. Bonjour et bienvenue dans la chaîne du navire du corps de la science. Aujourd'hui, c'est le mercredi 30 Ramadan 1442 للهجرة الشريفة 12 mai 2021 للميلاد. Je vais commencer avec vous la leçon 32, le titre, la marque du féminin, علامة التأنيث. هذه ها فتحة، ألف صغيرة ها، ذا كسرة ذي كسرة ذي، هذه ها كسرة هي هذه. تكتب هكذا هنا، هذه هنا ها، لا لتر ها، نعم، ألف صغيرة ذال، نعم، ذال، هذه ها كسرة هي هذه. إذن هذه علامة التأنيث، لا مارك دي فيمينا، لا مارك علامة فيمينا التأنيث، فيمينا التأنيث. جو commence, je lis maintenant. Dans la langue arabe, في اللغة العربية, la marque principale des noms féminins est تا مربوطة. نعم، أي علامة، فإن العلامة الرئيسة للأسماء المؤنثة، العلامة لا مارك، العلامة principale الرئيسة des noms féminins للأسماء المؤنثة تكون التاء المربوطة، قبلها avant تا فتحة. نعم. أبولي تسمى تاء التأنيث فيمينا المتحركة، فويل المتحركة. نعم. Elle se suffixe اللاحق، نعم، à la fin du nom masculin et elle est toujours précédée de la voyelle, فتحة. إذا تسبق التاء هذه، تسبق précédée، مسبوقة بالفتحة. إذا مسبوقة بالفتحة، مثل هذه باقي example. نعم، مسبوقة، هذه تاء مسبوقة précédée بالفتحة. نعم. إذا مسبوقة بالفتحة، هذه الفتحة. نعم، إذا précédée de la voyelle. نعم. مثال، exemple، مثال، ميم كسرة مي، ثاء فتحة، ألف سكون ثاء، مثال، لام ضمتان لن، مثال exemple. هذا طبيب، مسكولا، طبيب مذكر، مسكولا égal in langue عرب، يعني، نعم، يعني مذكر. إذا طبيب مذكر، هذا طبيب، ceci est médecin. نعم.
ceci est un médecin. un médecin. الآن هذه للمؤنث féminin. هذه طبيبة. toujours avant تاء مربوطة فتحة. طبيبة. لا نقول طبيبة خطأ. c'est faux. طبيبة خطأ. لا كسرة ولا ضمة، فقط صن فتحة قبل avant التاء المربوطة التي هي تكون علامة التأنيث. لا marque دي féminin. هذه هي علامة التأنيث. إذا هذه هي علامة التأنيث. لا marque دي féminin. وهذه اسم إشارة للمؤنث. اسم إشارة للمؤنث للفمينين وليس للمذكر. للمذكر هذا. لا نقول هذا طبيبة c'est faux. أو نقول هذه طبيب c'est faux. ولكن c'est vrai نقول هذا طبيب. هذا يقابل طبيب، وهذه تقابل طبيبة. إذا هذا للمذكر، هذه للمؤنث. هذا طبيب، هذه طبيبة. وعلامة التأنيث هي هذه التاء، تسمى التاء المربوطة. نعم، هذه تاء مبسوطة. هذه تاء مبسوطة. أما هذه التاء تصبح مربوطة. هذه مربوطة هكذا مربوطة، وهذه مفتوحة. إذا ouverte. نعم، مفتوحة. هذه تاء ouverte. هذه تاء مغلقة fermée. إذا هذه fermée تاء ouverte. نعم، إذا هذه تاء اسمها مربوطة مغلقة fermée. إذا تاء مغلقة أو مربوطة نقول مربوطة أو مغلقة. إذا هذه تاء مغلقة fermée، هذه تاء مبسوطة ouverte. نعم. إذا remarque ملاحظة أو ملاحظة هامة. نعم، ملاحظة en règle générale. أو générale. نعم، les noms se terminent par تاء مربوطة sont féminins. إذا في القاعدة العامة général أو général. نعم، règle قاعدة. نعم، on في. إذا في القاعدة العامة عامة général أو général هو العام. نعم، وليس سبيسيال خاص. général عام. نعم، إذا on règle générale les noms الأسماء se terminent par تا. نعم، تا مربوطة sont féminin. يعني هذا يكون en règle générale. Mais il existe يوجد cependant des noms féminins sans marque spéciale. يعني يوجد مثل exemple شمس مؤنث féminin، ولكن لا يوجد في النهاية تاء مربوطة. نعم، soleil soleil égale langue française soleil. إذا exemple soleil. هذا المثال. نعم، وغيره يؤكد على أن هذه حالة خاصة وليس حالة عامة. إذا الحالة العامة هي هذه، والحالة الخاصة سبيسيال. نعم، هي هذه. نعم، شمس soleil. et d'autres، وأيضا أخرى que sont utilisées tantôt أحيانا
كم مثل دي ماسكولان. تونتو أحيانا أخرى أيضا كم دي فيمينان. إذا أحيانا توجد أسماء أحيانا تكتب في المذكر مثل ما تكتب في المؤنث. مثال باخ إكزام سوق للمذكر وسوق للمؤنث، فنقول هذا سوق، ونقول أيضا أوسي هذه سوق. من شوز، ليس خطأ باء. نعم. إذا سوق سين ضمة واو سكون قاف ضمتان قن. سوق en langue française marché سوق. إذا هذا هو المثال على أنه أحيانا تونتو كم دي فيمينان، تونتو كم دي مسكولا. نعم. مثال الآن نأخذ هذا المثال. نعم نقرأ جودي avec vous. هذه بنت وهذا ولد صبي garçon ou garçon. نعم. أو enfant un enfant ou un garçon. هذه بنت une fille بنت. نعم. نقول الآن هذا ابن حامد le fils de حامد. هذا ابن حامد. وهذه بنت ياسر. هذا ابن حامد وهذه بنت ياسر. نعم. ابن حامد، هذا ابن حامد جالس وبنت ياسر واقفة. ابن حامد جالس وبنت ياسر واقفة. ابن حامد جالس ويلعب في السيارة جالس. نعم. إذا الآن نعم. إذا نقول هنا نعم. نقول هنا هذا ابن حامد. هذا ابن حامد. C'est le fils de Hamid. هذا ابن حامد. et c'est la fille de Yasser. وهذه بنت ياسر. وهذه بنت ياسر. نعم. وهذه بنت ياسر. نعم. Le fils de Hamid est assis et la fille Yasser debout. إذن ابن حامد جالس وبنت ياسر واقفة. ابن le fils de Hamid ابن حامد يكون تاسي واقفا أو ابن حامد تاسي جالس. ابن حامد تاسي هو جالس أو يكون جالسا، وابنة ياسر تكون واقفة.
أو هي واقفة. إذا ابن حامد جالس، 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 جيم فتحة ألف سكون جا، لام كسرة جالي، سين ضمتان سن جالس. وبنت ياسر واقفة، واقفة، واو فتحة ألف سكون قاف كسرة واقف، فتحة تا ضمتان واقفة، واقفة. هذه التاء هي العلامة التأنيث، لا مخدي فمنا. بنت ياسر بنت فمنا واقفة فمنا. نعم. ابن مسكولا جالس مسكولا. نعم. ابن حامد. نعم. بنت ياسر، وهذه بنت ياسر بنت فمنا، ابن مسكولا. نعم. الآن مانتون نقول هذه celle ci ceci. هذه celle-ci ceci. En langue française, celle-ci ceci s'écrit ainsi mais se prononce هذه. Se prononce هذه. نعم. s'écrit ainsi mais se prononce هذه. تكتب هكذا. نعم. نعم. تكتب هكذا ولكن تنطق se prononce تنطق هذه. تكتب هكذا. تكتب هكذا. نعم. s'écrit ainsi. نعم. تكتب هكذا ainsi. نعم. ولكن إذن ولكن تنطق هكذا هذه. نعم. Elle est l'équivalent معادلة. نعم. l'équivalent. Elle est l'équivalent du féminin de هذا. إذن هي تعادل هذا الاسم، يعادل الاسم المقابل. هذه مؤنث، هذا مذكر، هذا مسكونا، هذه فمنا. إذن هذه طالبة، هذه زهرة فلور، هذه آمنة. نعم. هذه امرأة فام، هذه بنت في، هذا أحمد، هذا محمد، هذا سعيد، هذا كتاب، هذا قلم، وهكذا. إذا مسكولا فمنا. هذه، هذا. نعم. هذا هو المقصود هنا من كلمة إلي l'équivalent. هذا هو المقصود l'équivalent du féminin de هذا. لو désigné المشار رملي يتوفر أو les mêmes conditions، نفس الشروط، même les conditions que celui de هذا. نفس الشروط. نعم. إذا نفس الشروط نفس الشروط condition que celui de هذا excepté qu'il doit d'être féminin مؤنث. نعم. من هذه؟ qui est-elle؟ qui est-elle؟ من هذه؟ qui est-elle؟ من هذه؟ هذه أخت المهندس. أخت الأخت la sœur une أخت une sœur أخت. هذه أخت المهندس. أخت
c'est la sœur de l'ingénieur. L'ingénieur. C'est la sœur de l'ingénieur. أخت المهندس. La sœur أخت de l'ingénieur المهندس. إذن c'est la sœur de l'ingénieur. هذه أخت المهندس. هذه أخت المهندس. من هذه؟ qui est-elle؟ qui est-elle؟ qui est-elle؟ من هذه؟ من هذه؟ من هذه؟ qui est-elle؟ هذه أخت المهندس. c'est la sœur de l'ingénieur. نعم. أهي أيضا مهندسة؟ أهي أيضا مهندسة. مهندسة علامة التأنيث، التاء المربوطة. نعم. إذا أهي أيضا مهندسة. أيضا aussi. نعم. aussi أيضا همزة فتحة يا سكون أي، ضاد فتحتين ضن أيضا aussi أيضا aussi. نعم. أهي أيضا. est-elle aussi ingénieur؟ est-elle aussi ingénieur؟ أهي أيضا مهندسة؟ est-elle aussi ingénieur؟ أهي أيضا مهندسة؟ est-elle aussi ingénieur؟ أهي أيضا مهندسة؟ لا، non. هي طبيبة. elle est médecin. هي طبيبة. elle est médecin. non, elle est médecin. لا، هي طبيبة. إذن donc هي ليست مهندسة بل طبيبة. إذن non, elle est médecin. لا، هي طبيبة. نعم. هي elle طبيبة et médecin. تكون طبيبة. نعم. سيارة من هذه؟ qui est cette voiture؟ qui est cette voiture؟ هذه سيارة المدير. سيارة من هذه؟ qui est cette voiture؟ سيارة من هذه؟ qui est cette voiture؟ سيارة من؟ qui؟ هذه cette qui est. سيارة من تكون؟ تكون. سيارة من تكون هذه؟ سيارة من تكون هذه؟ أو سيارة من هذه؟ دايركت مباشرة. نعم. إذا دايركت سيارة من هذه. نعم. سيميور سيارة من هذه؟ سيارة من هذه. هذا ممتاز أن نقول هكذا. السؤال يكون la question سيارة من هذه؟ سيارة من هذه؟ qui est cette voiture؟ سيارة من هذه؟ qui est cette voiture؟ نعم. سيارة من هذه؟ qui est cette voiture؟ هذه سيارة المدير. c'est voiture du directeur. نعم. هذه سيارة المدير. نعم. c'est à dire que nous dirons indifféremment. نعم. indifféremment. هذه سوق وهذا سوق على هذا المثال. نعم. على هذا المثال سوق marché. نقول هذه سوق أو نقول هذا سوق même chose. نعم. الآن انتهينا هكذا. يبقى عنا هذا الغس سام. نعم. أبدأ. جو لي avec vous. ما هذه؟ Qu'est-ce que c'est؟ avant قلنا ما هذا. Qu'est-ce que c'est؟
Aussi en langue française, qu'est-ce que c'est pour les féminins? Même chose, هذا ou هذه. نعم. ما هذه qu'est-ce que c'est? ما هذه qu'est-ce que c'est? هذه مكواة. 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 En faire un repasser. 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 En faire un repasser. مكواة. مكواة. faire حديد. repasser يعني عبارة عن كلمتان. الكلمة الأولى le premier mot en faire a حرف نعم partir نعم جر بدنا نقول proposition نعم repasser تتمة المعنى après en faire نعم. إذا مكواة هذه مكواة ميم كسرة كاف سكون مك واو فتحة ألف سكون وا مكواة تا ضمتان تن ضمتان تن مكواة ضمة واحدة مكواة ضمتان مكواة فتحتان مكواة كسرتان مكواة كسرة مكواتي فتحة مكواة ضمة مكواة ضمتان مكواة نعم. إذا هذه مكواة هذه مكواة مكواة. علامة التأنيث علامة التأنيث التاء المربوطة نعم. علامة التأنيث التاء المربوطة. هذه مكواة. لا نقول هذا مكواة. c'est faux. هذه مكواة نعم. لمن هذه اللام لاحظوا لام تحت كسرة لام كسرة لام كسرة لي لام كسرة لي ميم فتحة نون سكون من لمن ميم فتحة نون سكون من كي لام كسرة بلس من لمن هذه لمن هذه لمن هذه سولام لي est une préposition حرف جر. إذن une préposition نعم حرف جر est une préposition حرف جر marquant ici l'appartenance à ou pour من أجل à ou pour. إذا لي pour نعم. إذا حرف جر. إذا لام كسرة حرف جر une préposition نعم une préposition نعم. المعنى pour ou à نعم. لمن هذه أكيس نعم أكيس لمن هذه أكيس هذه لخالد هذه لخالد وهي تفيد الملكية لنقول نعم هذه لخالد c'est pour Khalid c'est pour l'âme égale en langue française pour ou à نعم. أدراجة أنس هذه الهمزة الاستفهامية حرف الاستفهام نعم interrogatif نعم. دراجة أنس هذه دراجة ما معنى دراجة فيلو فيلو دراجة دراجة دال فتحة را شدة در را فتحة ألف سكون را أدر را
جيم فتحة جا أدراجة، تاء ضمة تو أدراجة. نعم أدراجة أنس. أنس اسم علم. نعم نون بروبر مسكولة. نعم أنس هذه. هذه. إذا أدراجة أنس هذه. هذه تأخذ التاء المربوطة. نعم علامة التأنيث. أدراجة أنس هذه. وهذا هنا سؤال إن كيستيون. أدراجة أنس هذه. أنا لاحظت دراجة نظرت هكذا وقلت أدراجة أنس هذه. نعم أدراجة أنس هذه. لا هذه دراجة عمار. أدراجة أنس هذه. لا هذه دراجة عمار وليست دراجة أنس. إذا هذه دراجة عمار. نعم لا هذه دراجة عمار. وي. نعم هذه دراجة أنس. أو وي نو. نعم لا أو لا. نعم إذا أدراجة أنس هذه. لا هذه دراجة عمار. أدراجة أنس هذه. لا هذه دراجة عمار. هذه جديدة. الدراجة هذه عائدة على الدراجة. هذه على الدراجة. هذه جديدة. نوفو جديدة. نعم ودراجة أنس قديمة نظرت إليها. هذه سي نوفو. أما دراجة أنس قديمة فيو. نعم Es lo vélo de Anas. Es lo vélo de Anas. Es lo vélo de Anas. Non, c'est le vélo d'Ammar. إذا هذه لعمار وليست لأنا. إذا es lo vélo de Anas. Non, c'est le vélo d'Ammar. C'est le vélo d'Ammar. C'est nouveau. إنها جديدة. هذه جديدة. C'est nouveau. هذه جديدة. C'est nouveau. Et le vélo d'Ammar. Et le vélo d'Anas est vieux. ودراجة أنس ودراجة لو فيلو أنس داناس قديمة فيو. قديمة تكون قديمة أو قديمة. نعم دايركت قديمة. نعم هذه ساعة علي هي جميلة جدا. هذه ساعة علي. هذه التاء المربوطة تاء التأنيث. لا مارك دي فيمينون. نعم هذه ساعة علي. نعم اسم لو نون مسكولان. هذه ساعة علي. نعم هذه ساعة علي هي جميلة جدا. هي جميلة. ثامنة هي جميلة. تاء مربوطة. تاء أي علامة التأنيث. تاء التأنيث المتحركة. هذه ساعة علي. الساعة مونتر. لا مونتر الساعة. هذه ساعة علي هي جميلة جدا. C'est belle. Très belle. C'est très belle. نعم هي جميلة جدا. نعم ceci est la montre de Ali. Elle est très belle. Ceci est une cuillère. Et ceci est une casserole. هذه ملعقة وهذه قدر. Ceci est une cuillère. ملعقة. Une cuillère ملعقة. نعم. Et ceci est une casserole. قدر. الملعقة في القدر. لا cuillère. لا cuillère dans
Donne la casserole. Donne la casserole. Casserole. نعم. وهكذا je finis avec vous la leçon 32. Le titre, la marque du féminin. واسم الإشارة هذه المختص مختص بالمؤنث. نحن نتكلم الآن عن التأنيث. Je finis avec vous la leçon 32. Le titre, la marque du féminin. أستودعكم الله. Je vous souhaite bonne chance. Au revoir. مع السلامة. إلى اللقاء في درس جديد. مع السلامة.